هاڻي پورا لفظ سنڌي جا آهن، پويون لفظ انگريزي آهي، پوء هڪڙي سٽ سنڌي آهي، هڪڙي سٽ انگريزي آهي، قافيو ملندو. پڙهيل لکيل گهڻا ويٺا آهن، جيڪڏهن ڪا غلطي ٿي وڃي ته نظر انداز ڪجو، متان هن اسٽيج تي چڙهي اچي ته قاضي غلط ٿو ٻڌائين. عرض ٿيو ته ڇا چوان اي دلربا تنهنجي چيتي جهڙي چيسٽ، ڏند ته تنهنجا موتي جهڙا ٻيو ويتر هڻي پيسٽ، اتر اوڀر ڏکڻ ڏٺو منهنجي وڃي ڳوليم ويسٽ، ڪوئي مقابل تنهنجو ڪونهي تون بيشڪ آهين بيسٽ، قاضي ته تون حيات قربان آ ٻي ڪهڙي وٺندين ٽيسٽ، مٺڙا ڪر تون مهرباني اچي مون وٽ ٿي تون گيسٽ، ڏي روح منهنجي کي ريسٽ ڪر ٿورو هن ٿڪل تي. عرض ٿيو ته ڪر ٿورو هن ٿڪل تي نه ڪر ايڏي ليٽ، سهڻا تنهنجي سڪ ۾ مان سڄڻ ناهيان سيٺ، آهن ارمان اندر ۾ ڏاڍو آهيان مايوس سيٺ، دلبر تنهنجي درشن لئه ڌريون بيٺا هون گيٽ، متان ملاقات لئه ڏين دلبر ٻي ڪا ڊيٽ، ڇو ته بسن ۽ ويگنن جا به وڌي ويا آهن ريٽ، اهڙي ايڏو ڪرائي نه ويٽ جو بدر بيقرار. هاڻي سائين سٽ سنڌي سٽ انگريزي آخري شعر آ منهنجو اهو ته your everything is okay but specially I. Your everything is okay but specially I سڄڻ سڏي سڪ مون ڪو ڀري ڀاڪر پاء You are like a star shining in sky عاشق آهيان ازل کان ڪو رانجهن رنگڙو لاء From the beginning to the end you are only my او سڄڻ سچي پيار ۾ تون ڇرڪين ٿو ڇا لاء Dear many difficulties you are giving why مٺڙا صدقي مولا جي ڄر مون کان منهن نه مٽاء I am coming low you are going high فڪر ڪر فقير جو سورن ۾ نه ستاء The beauty is for some days please don't fly انهي ڪري عجيب تون نه ڪنهن جو روح رنجاء I love you very much am not speaking lie سوچي سڄي ڳالهه کي تون هينئڙي ساڻ هنڊاء I wish you good luck please give me good reply چئن گهڙين جو چٽڪو آ ير منهنجو عرض اگهاء If you will refuse me Qazi can die پرين توکي پارت آ باريء لڳ بچاء Many thanks all of you now Badar say goodbye. هاڻي راڻا پاڻ جي راء جيڪا موٽ ڏني.